پدکه چاوا پیرانین ایرانو تاشرونن وی تیگ بری. ایران دمکه دریجه به هر آوای حول داده پدکه لاواز بکه. بشتی خیانت شازای جوتمه به هر آوای حول داده و حوله بشکینه. لی بسر ناکه به. بریارین لبی حب ین دادگاه فدرالی عراق همو بریارین ایرانی نو جبور لاواز کرنا بکاته دستوری یا حرم کردستان و تنکرنا پدکی. جبر ویجی روش گهشتی قناغه که خراب و حکومت عراق هر جاره ریکفتن و دستور بپیدگه. دادگاه فدرال عراق به بریار نیاسایی حول ده بکاته دستوری یا حرم کردستان لاواز بکه. پیشی پرسگیره که بودجه جبو برچیکرنا گل کرد وکی کارت که سیاسی بکارانی. دما بریارن دادگاه فدرالی دجی یعنی که هر تن پشتوانی بریارن دادگاه فدرالی کریه و بافل طلبانی جی وکی فرماندار که پاسدارانو سرکرده که حشد شعبی جه گرتیه. او خاینین کو ده تلویزیونان ده قیریان و دگوت حکی حکومت حریم کردستانی دوسین نفت و دهات رادسی بغدای بکه موچه ده دماغ ودا ورو حتش ده چاره سر ببه. مدید کو دوسیاین پترول و دهات هاتن رادسگیرن لی نه موچه هاتو نجی دشتک چاره سر بو. بغدا بریا مجارا بوچه و موچه دخوازر رومتا گل کرد بشکینه. لیین کو جکوکه و جحش بونه جابین خود دگرنو تشتکی نابیجن. کاره که دن ایران یا لاواسکرنا حرم کردستان او بو کو به بریاره که سیاسی کرسیات داوی یا پیکاتیان جهول هات راکرین. حرم کردستان دوار پیکویجیان و مافین جواک و اولانده نمونه که هری بدوا روشلاتا نابینه. همو جهان شاهد و یکیه. تبه بریارا دادگاه فدرالیا دجی مافین پیکاتین حرم کردستان دا دیسا یعنی که ده سرکفتنا بریار دا رول که سریکل لیست. جبر ویه که سرکرده این یعنی که شریک همو تاوان دادگاه فدرالیا دجی حرم کردستانی نو و بشداری ظلم و زورداریا لسر پیکاتین حرم کردستانی نه. یعنی که زیادتری 2 سالن به هنجتین جدا نخوازه هل بجارتن وره کرن. جبر کو دزانه و راستی تکشونه که مزن وره. لی پشتی زختن دولتین یکون امریکای و ولاتین اروپای بریار هات داین که هل بجارتن وره کرن. یعنی که جبر و روشا نباش آن نفخایی و حبونا لیسته جدا جبو هل بجارتن پارزگاه سلیمانی داخواز آلیکاریش ایران کرد. گمان تونه که کمیسیون هلبجارتنا عراق دبن کنترل ایران دیه. د کمیسیون را کسی بریاردر سیاست ایران جیبیجی دکنو گریدای حج شعبی نه. جبرویه که ایران پلانه که به چند قناغان آماده کرد. پیشی دوه آمور دنگدان بین دستکاری کرنو گلک دنگ جبو یعنی که او پارتین انیا ایران بنزیده کرن. پشترجی لحرم کردستان 400,000 کس به هنجدنا پرسگیره که شوپا تلیان جی دنگدان هاتن به پارکرین. پرانیا وان دنگدارن پدکینه. لحولین 136,000 کس، لدوهوکی 76,000 کس و لسلیمانی جی 20,000 کس. او همو دنگدارن پدکینه و جمافت نگدان به پارن. ایران او یک وقت قناغا یکما پیلانا بلند کرنا دنگ حوالبندین خو لاواز کرنا پدک آماده کرده بو. قناغا دویمین جی آماده کاریا هزین پکه وینه که حج شعبی بو. دا کشی چند آلیان و ایرش هز پشمرگه و حرم کردستان بکن. دورا حوله رو دوکی جی و کرکوک گریدای سر خطا حیوا شیعه بکن و تشتک بناب حرم کردستان نمینه. مزگینیا کم مخبر دولت ترک مراد قرایلان بحث ذکر تام اف پیلان بو. جبرکو تروریستین پکه که گارانتی جی ایران استانده بونو کجی بهدینانو قندیل ایرش حرم کردستان بکن. لسینور یعنی که جی هزین حج شعبی و یعنی که به هبرا ایرش حولیر بکن. دبیابو قرایلان دی یکم روژا نوریزه دا به مزگینی راگه هینه. لیپده که بلز و بس اف بومبایا متصیدار لسر حرم کردستان پیش کرو پیلانا ایران تک بره. جبرویه که مدیایا پکه که بریا روژا یکما نوروز راگیهان کو مزگینیا قرایلان او بو کد سالا 2023 دا پکه که 15 فروکه به فروکوان این ترکیه خسنه خواری. لیب راستی او نه مزگینیا سرکه بو. مزگینیا سرکه ایرشا سر حرم کردستان بو. لیپده که دیسا بشیان خویین سیاسی خیانتکار و تروریست شرمزار کرن.
her dema ku planekê li dijî Herêma Kurdistanê û PDK'yê tê amade kirin, PKK bi riya medyaya xwe zemîna vê planê amade dike. Li ser platformên xwe yên medyaya civakî terorîstên dehe KPC, TKP-ML, MLKP û her wiha bi nasnameya apoîzmê êrişî Herêma Kurdistanê û Barzaniyan dikin. Alîgirên PKK ên ku bi kar û xebatên dûr û dirêj hatine pêmeşîkirin nizanin ku bi kotin û giryarên xwe feyde didin kê. Helbet ew tiştekî normal e. Ji ber ku dema mijar bibe Kurd û Kurdistan, terorîst hemû li heman eniyê kom dibin. PKK baş zane ku ew hilbijartin xefikek mezin û hewildanekî ciddi ye ji bo lawazkirina Herêma Kurdistanê. Ji ber wê jî di peyama xwe ya ji bo raya giştî û welatên cîhanê de tekez kir ku ew beşdarî hilbijartinên ne destûrî yên ku welatên derve di berjewandiya çend aliyan de amade dikin nabin. Ji xwe PDK di dîroka xwe ya 78 salan da gelek planên wiha piştgiriye. Dema ku dijberên PDK li dijî PDK plan amade dikin, her dem ji bir dikin ku PDK hêza xwe ji îradeya netewaya Kurd digire û li gorî îradeya netewa Kurd tev digere. Ji ber vê yekê PDK dara berûyê ya Kurdistanê ye. Bi şewatandin û birînê nayê tune kirin. Ya giring ew e ku PDK sînorek ji bo terorîstên PKK û xayînên yenekê deyne û wan wek du milîsên Îranê binirxîne. Pêkhateya yasayî ya Herêma Kurdistanê berhema tekoşîna gelê Kurd pêşmerge û xwîna şehîdan e. Pêwîst e bi xwînê were parastin.